سي جمال طالب، مساء الخير. على سلامتك. احنا جريده الكترونيه ليزيكوت سيدي بلعباس، جينا اليوم نحضروا معكم هذا الافتتاح المعرض. ماذا بك تعطينا ولو يعني كونكلوزيون هكا اللي لك تاعنا على المعرض هذا اللي راك قمتوا اليوم ليه بالمشاركه تاع البسمه؟ بسم الله الرحمن الرحيم. اولا سلامتكم. سلامك لا غاليري، يعني فرحت كي شفت هكا. الله يبارك لك فيك. ميرسي. بون ليكسبوزيسيون دو 35 توال. هي 35 دو توال اكسبوزي. Il y a une série de 2013, presque plus de 15 toiles signées en 2013. Signées en 2013. Et en 2012, il y a quelques-unes en 2011. Ah. Voilà. Dans cette exposition, un thème, j'ai résumé mon projet culturel sur. Dans un thème, je psychologue, c'est la psychologie ou bien la psychanalyse, la psychologie de la couleur. La psychologie de la couleur. Le rôle, les la couleur qui est la psyché de l'insan. Tout insan, il vit une façon. Il a depuis l'âge الحجري l'insan a une relation avec le couleur. علاقة مع الشكل، مع يعني كل إنسان عنده لباس لوني، عنده يعني لون يحبوه، لون يحبوه، عنده يعيش عنده يعني لون يحبوه، لون يحبوه، عنده يعيش عنده مجموعة من الألوان، سواء الألوان كيما يقول الدافئة، الألوان باردة، عنده ألوان يعني كل إنسان، يعني كما تخيل أنا يعني الأيام والأسبوع صنفتهم بالألوان. السبت عنده اللون، الاثنين عنده اللون، يعني كل حاجة نترجمها بطريقة يعني كل إنسان يحس هكذا. صح جمال، نسقسيك، حنا ماشي نسون با دي سبيسياليست في هذا الاخر، بصح يعني القارئ ولا الليكتور كي غادي يشوف هذه الانواع تاع لي تابلو هذا على واش يعبروا؟ نجم تفهمنا تعطينا ان اكزومبل في هذا التابلو باغ اكزومبل نشوف فيه عده الوان؟ هنا يعني عندك الوان، يعني في لو بروجي تاعي دونك دون ما بينتور، دونك جي باسي توجور في جي بينتور سبيريتيال، دونك نفسية الإنسان، يعني الروحانية، le côté spirituel donc ou bien le soufi. Le soufisme c'est une interprétation de moment d'un soufi ou bien de contemplation. Donc à travers les formes et les couleurs, il y a des couleurs rabattues, il y a des décrets colorés. Donc c'est un voyage entre le ténèbre et la lumière. C'est entre le bien et le mauvais. J'essaie de il y a une série ici de ce que nous rendons à l'homme. Donc, il y a une série ici de ce que nous rendons à l'amour. Lumière sur lumière. Donc, la peinture a été. Une citation de Jalal Din Rumi. Il dit que l'insan est un barzakh entre le dhill et le dhill. Donc l'insan peut se tromper, il a des محسوسات عفوانية, il a